Bonjour tout le monde. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تكونوا كاملا بخير وبصحة جيدة. الزول ما عرف لا كنت تيجي اللي غادي توالين مرض لا شينا كينو. D'ailleurs, je profite à menir à Zul Fillama Fazia. Merci pour tout. Je te remercie infiniment. J'espère que tout le monde va bien. اليوم جبت لكم وصفة هذاك اسمها خبز الدار بالفرنسية باميزون، سهل وبمقادير مضبوطة واقتصادية و تتاكل بالقهوة مليحة مليحة مليحة. Donc dans ce cas on a besoin de ces ingrédients: un œuf, sucre, une cuillère à soupe sucre et une cuillère à soupe خميرة الخبز وكاس semoule, soit متوسط soit moyen ou très fin. Moi je n'en ai pas le très fin, j'utilise le moyen. Un quart d'huile, on mesure avec la même tasse ou le même verre, et une tasse ou un verre farine et demi, et oui, c'est tout. Voilà, on peut commencer. Là je prends un peu de lait que j'ai chauffé dans le micro-ondes. كاس حليب بوسي, il faut pas que j'oublie un verre de lait chaud. كاس حليب يا البنات. بصح هنا نبدا شويه حليب سخنته وندير فيه لا ليفور دو بولونجي، نخلطوه ونخليه شويه زعما يطلع، بصح ماشي يطلع، ما يطلعش بزاف. il va pas monter beaucoup, hein. Juste je le mélange là à part وندير فوق شويه السكر. Voilà, on mélange. Et on va mettre dans le batteur un verre, je vais réchauffer un verre de lait. Dès que j'utilise celui-là, je le mets à l'intérieur, je commence par ceci. Je mets la levure à l'intérieur. Le sucre, voilà, le sucre. قرصة تاع الملح نديرو juste sur la semoule ou la farina, un tout petit peu d'huile, tout petit peu de sel, pardon. On mélange avec la farine, le sel. Là je vais chauffer le lait à mettre dans le batteur. Voilà, c'est chaud, je mets dans le batteur. Voilà, je rajoute un quart, ربع كاس زيت. C'est pas la peine de prendre un autre verre, j'utilise toujours le même. ربع, voilà, ماشي نص. Voilà. Un œuf نكسرها ماشي الداخل, on sait jamais si elle est abîmée. ندير un œuf ونخلط قبل ما ندير لا سمول. نخلط. فوالا. نحبس ونزيد الخليط. كاس سمول, كاس ولا طاس ولا كاس, ونزيد كاس فارينة. ناخذ الملعقة ونعمر بيها. فوالا, نديرو كاس ونص فارينة. درنا في الاول كاس سميد, ودركا نديرو كاس ونص فارينة. تجي لاباط كيفاش نقولها بالعربية, سايلة, تسيل شوية ونص. فوالا, باش تجي مليحة لازم تكون لاباط
ونص. ونخلط انكور. فوالا كي نخلص العجينه شوفوها نقطع باش ما تحسوش السماء البربي هذاك. لازم ندير شويه ملح داخل. فوالا ها لاباط ديالنا واجده. ننحلها من الباتور. نروح ناخذ لا كويير ننحلها من الباتور هادي. لازم تجي هذيك لاباط سايله شويه ماشي زعما لاباط جاريه شويه. نخدمها بيدنا ومع شويه زيت. فوالا راهي لاباط ديالنا واجده. نديرها صنيوه هادي ونخليها تخمر. هاتو نديرها في صنيوه نقطع. نوليو لاباط ديالنا نديرو شويه زيت في اليد غير شويه باش لاباط ما تلصقش فينا. اوكي باسكو لاباط جاريه شويه. باش نخدمها في صنيوه ديرو هكا حتى تدخل كاع في صنيوه. Voilà, la pâte elle est un peu collante, c'est pas une pâte dure. On va utiliser un peu d'huile pour la main pour pouvoir travailler la pâte dans le plat. Le four il est allumé à 190 degrés. On laisse chauffer. On va le faire cuire au-dessous et puis on allume le feu au-dessus. Mais si c'est le four électrique, eh ben on n'a rien à faire, on allume, elle sera cuite des deux côtés, sur les deux côtés. On va la laisser doubler le volume. Voilà. On va la laisser comme ça. On va la couvrir. Peut-être 30 minutes, on verra bien. Je vous ferai voir tout à l'heure. Voilà notre pâte. Notre pâte a doublé le volume. Regardez là, elle est belle. شوفوا البنات لاباط ديالنا طلعت ودركا ندخلها الفور حتى نشوفها طابت من تحت ونشعلها شويه من فوق. Après, on va mettre un petit peu d'abord, avant de la mettre au four, on va mettre un petit peu un œuf dessus avec quelques gouttes de café. Ça, il faut la mettre doucement. نديرها شوية صفار البيض من فوق نزيد شوية واسمو هذاك كحل حبة سوداء ولا حبة بركة يسموها هكا. On va mettre dessus le cumin noir en français, ça s'appelle comme ça. En arabe عندها زوج prénom, زوج ديال النوم. Voilà, on a fini notre pâte. On a badigeonné notre pâte avec le jaune d'œuf, avec quelques gouttes de café. On va tout mettre. On va essayer de tout mettre pour qu'elle devienne très très belle. Elle prend la couleur marron foncé. Voilà. On va mettre le cumin noir. نزيدو هذاك حبة سوداء ولا حبة بركة. نقولوا لها حبة بركة. ما حطينا بركة في كل حاجة. فوالا وندخلها الفوغ. كي تطيب من تحت نشعلوها من فوق. واذا كان فوركم يشعل عنده مروحه هادي يطيب ميم طون من الفوق ومن تحت كيما الفور ديالي يطيب من تحت ومن فوق. فوالا
ها الطاجين باردون، ها الخبز الدار ديالنا طاب طاجين. وقيلا بغيت ناكل الطاجين. نقطعوه قدامكم، مازالو ساخن. بسم الله. استنى ناخد الطرشول ولا حاجه، والله مقدرش نلمس. باين هش ولا ريحه في الدار، ما نقولكمش يا البنات والله العظيم الريحه ديالو تعطيك انفي دو لو مونجي. قطعتوش مليح الطرف هذاك، شوف لي يد لو بيان كوبي. فوالا ها نجبدوه ان شاء الله ما لصقش. نورمالمون درت هذاك البابي تحت بصح ما نقدرش نلمسو. فوالا شوفوا، وي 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 شوفوا يا البنات، على باليش تشوفوا ولا ما تشوفوش. شوفوا كيفاش جاهش، شوفوا مازالو ساخن. شوفوا والله العظيم جا روعه. شوفوا انا على باليش ما شفتوش مليح ولا شفتو. شوفوا يا البنات عندهم فرونشمون، شوفوا ما نقدرش نلمسو بيدي باسكو راه ساخن انكوغ، مازال ساخن. جا فرونشمون هش. نقول لكم نصيحه يا البنات، زعما لو كنت بغيتو تاكلوه في النهار يخلص في النهار، زعما فون مونجي تو دون لا جورني سافا، بصح ما تخليوهوش زعما يقعد يومين ولا 3 جور. لازم تقطعوه كي يبرد، ديروه في لي بواط ولا في لي ساشي، تخلوه الكونجيلاتور. كي بغيتوه تاكلوه تخرجوه من الساشي ولا في لابواط، تحطوه فوق الطرشون ويدي كونجيل نورمال في لا كويزين تاعكم وتاكلوه بالصحه والهنا. ان شاء الله لا غوسيت ديالي عجبتكم، نتمنى لكم تجربوها باش تقولوا لي رايكم، ونقول لكم لايكيو اذا عجبتكم هذيك لا غوسيت، لايكيو مي قبل ما تلايكيو ديروها في الدار، ابخي تلايكيو زعما تشوفوا النتيجه تاعها. جو vous dis bonne journée et à bientôt, au revoir.